مساسي بخيبك السنة بخيت سانسنا وقوي دامي زيو ناي دامزكم كيدهم تدامز تقولكم نايزات ريقوا لهم أمثلي قولعا تاريك ناتا تاريك بتعمي لقرم لسدمم هاجر لسدمم مالت أمبركا زيسي إز تناقروا اللاس ناي بحكي سيب نبيرو اللو ديو سيب لحالفو هيوت ديو ولا سدراما ديو تخكلن هيوت ديو بتعمي إلى تحاوسك بتعمي إلى قرملك بقولت أنا ناي بوزحات هيوت تاريك سميعية ناي بوزحات بفقر تقولو سميعية ناي بوزحات لحالفو كرتت أجم انترفيو تغير لهم كناقرو سميعية كم نايزا والعازيا جن أي سمعوكي بسر جراشتي مالت تواصل أدو يخون نيلكاس حراريك زي ترطارة تكبر مالت تواصل جن أيكوني تخكلنيا لحالفوتو هيوتي واقع مالتي حواتي سلام نا يوتيوب شانالي تخطاتلتي كمين لكم اللي سبسكرايب ناقولكم بيتا سبيكم وحزر بالبلا عمارنيا للي تسمعوا حواتي نايز حفتنا لولتو ملو سمعي ناي ساعاتي قليل لخوان قلنا حزر بلا كنا قرأكم يا مالتي نايز حفتنا هو تاريك أبعان عدعان تمرعيهم قدم مولادة زا والعزية مالتيو لحالفة تاريكم يا توقع الله نساتهم التناقروا زي لحالفة قدم نسا مفتارة أبعان عدعان تمرعيهم لا بدي سواوا يموت مالتيو أو قندر يوم تودي دوم عاويهم ناو قندر كاو قندر نابدي سواوا أو حدارهم مسوتو بزوح عمتات تولاد سينو نبوزحات عمتات فقادو منجولات فقادو بيت امنت فقادو قالو التوحالة منجولاتات يزورو نيرم ولاد اللخرخو مالتي دحريقو إزي سواي عبان هزا والعام نديات هيولا أنا عاو زخراي لزال عالم كم بركي دلي عبدي سوا زخراي بتعم خباريو قدم ولا يخونسي بتاع أمامس كباريو نيرو مالتي سلازي عبد زخراي كان كراتتكي سلالي دلي كادا ولد خمسي حدر غيروزي ملئ هيوتنا عب زخراي كان كراتت سلالي دلي أنا وقتيك سرحية جدا يبلا مالتي إزو سواي بزح جيزة تلمونه تاسبيتي فقادني يكونتي حبيرنا ندحر دا سريعنا ما نجولتنا نتحاسبنا ولا دلخ نركبنا بجخاي توصع بجخا قديف كان يتخديلا بزح جيزة تلمونه نيرازرن زحنا بخيت مالتي عزية تفوتيو عزية تفكرو بقى فقري بتعمية تفكرو نيرام إذا سويت مالتيو إنزادي أنا بقى إذا نرى لنا والعس عدي لو بقى مالتيو بتعمية تفكرو نيرا سلازي بقى قديف كان يتخيد كل خون قديف كان يتخيد طولو نيرا سلازي بقى أنا خدية إلو زي سواي أمونغو سودان جبوتن لركب برخا سريحة أنا كل وقتية السخزي أخوني لوا أبغى زخراي قديفوا وايخد قديفوا مسكدة يملالس لواي مت لوا على يخد لولو حدا عركو متسوايس عركو مالج قدم بدبدب مزحتي جزي بدبدب كاولا سحتيلكا موبايل نيرو دحر موبايل نيرو مالتي زي مجمرة لخدل الدبدبي سدلا نيرو دحريقا بموبايل يرخخوا نيرو عركو نتسواي سلازي جنزبي سدلاي تنحمو أمونغو يتأفق مستأفق إذا سويت خا تنست تقون إذا دي تنست اللي زغول تخون تحقوس بالطعم تحقوس موت تنستي إلا تناقرو هودو يخدو يولا دحريو زلت ناقرت هي دقي مل نقرأ لكم لقو ليس معكم ولا خيركم كسمعوا وادخلوا دحريو إذا سواي تسألن دحرتها معلتتيا تمليسو أي واقعي تنستي مسولتو بقى أنا بي كم زخدبو غيرو مالتي ولا رسينهم جن كرتت لأول نيرهم يوم عود نقر عندي مالت لخلو خميجر كم وقت الكندي بروح سللوا دحريو إذا قلعة تولد مستولدت حراس نهالت مويتو تواهلو مرجئي نقر لذا سبيتي عزيزي تفكرو تأمني خالتي بطعمي تحزن تدبيسا حزن تغيرو توديو صغرا ماليطا صغراس ني حزن مليطاتو صليم شاش تقبر نيرا نبوزحت عمتات صليم شاش تقبر قلعا تعبي اذا نري لنا مسلي نعمي تخد دحريو تاي تقبر اذا سويتي
بقى كمي جير عبياتا داسب كدان حاجبت داسب انجرا لاسنكتت داسب ناسرحت أودي سوا ما تشم أودي سوا نورا كباريو كم لابلت بقى سواء لبالي مرعي إلى مسقوالا أخذ قرب كلاس قريبة مالتي بقى سواء سلتفكر قريبة دحر داجي مولاد لبهالي دليلا قريبة يا تنبر نيرا كلاي سواء لبهالي كرئي أي دلي وزعلم دحر هذي بقى نسمويتلو أنا خاقوالي كعبي إلى 16 ዓመታት ቆሪባ ትነብር ነይራ ድሕሪኡ ኣብ 16 ዓመት ካብዙ ምስንካት እንጀራ በቃ ርእሳ ዚሩስ የውደቃ ነይሩ ካብ መዓልትታት ሓደ ግዜ ድማ ዝኾነ ሰብኣይ እንታይ ይብላ ኣይ እዙ ስራሕ እዚ ገዲፍ ክሲ ካልእ ስራሕ ተልርየልኪ ትምህርቲ ግን ተማሂራ እያ ነይራ ዳኣ ርዲኩም እዚ ስራሕ ምስንካት ገዲፍ ክሲ ካልእ ስራሕ ክርየልኪ ይብላ እሞ ፅቡቅ ትብል በልሲ 12 ክላስ ወዲኸ ይኸስኺና በትምህርቲ መጠንሲ እስከ ክርየልከ ዝኾነ ቢሮ ስራሕ ወላ እኳ ፅሬት ነገር ይኾን ኢሉ ኣብ ዝኾነ ቢሮ ይርየላ ስራሕ ምስ ረኣየላ ናብዚ ቢሮ ተኸደት ፅሑፍ ናይ ሰብኣያ ኣብዚ ጠረጴዛ ዝኾነ ይፀንሐካ እዩ ፅሑፍ ናይ ሰብኣያ ኣቶ እኸለ ቢሮ ልብል ይፀንሐ ተንብቦ ብጣዕሚ ትስንብድ ነቲ ሰብኣይ ትሪኦ ተቐይሩ እዩ ረጒዱ እዩ ግን ክጠፍኣ ይኽእል ኣይጠፈካይ ሰብኣይ ካልነበረ ናትካ ልነበረ ሰብስኻ ተዳሂላ እያ ብብዙሕ ፀገም ብብዙሕ ሓዘን ፀሊም ሻሽ ተጠምጢማ እያ ማለት እዩ ስለዚ ኣተኲራ ትጥምቶ ዋ እስኻ እኸለ ኢኻ እዋ ኣነ እኸለ እየ ድሓን ዲኺ ብጣዕሚ ትጥምቶ ዋ ወዲ እኸለ ዲኻ ኣብ ከምዚ ዲ ዓድኻ ኢላቶ ማለት እዩ እወ እየ መን ዲኺ እንታይ ልኾንክ ዲኺ ትፈልጥኒ ዲኺ ቅድሚ ሕዚ ምስ በላ ኣነ እኮ ሰበይትኻ እየ ብጣዕሚ ጠሚትዋ ናይ ምንታይ ሰበይቲ ማለት እንታይ ክዝብለ ኸይሉ ከምዛ ለይፈልጠ ኮይኑ ማለት እዩ ንምንታይ ተቐይራ እያ ብብዙሕ ፀገማት ኣዲ ኣነ እዛ ቆልዓ ድሕሪኡ ኣነ ሰበይትኻ እየ ሰበይትኻ ልነበርኩ ኣነ እኮ ሞይትኻ ተባሂልካ 16 ዓመት ሓዚነ 16 ዓመት ቆሪበ 16 ዓመት ብሕዝነይ ፀጉረይ መሊጠ ፀሊም ተሸፊነኒ ኢኹ ብናትካ ሓዘን እየ ኢላ ትርእሳ ቀልዕ ኣቢላትሉ መላጡ ይርእሳ ብናቱ ሓዘንስ ኣይትንውሖይ ነይራ ፀጉራ ድሕሪኡ ጥምት ኣቢሉ ውፅለይ ካብዚ ቢሮ ውፅለይ ኢሉ ደፊኡ የውፅኣ ማለት እዩ ድሕሪኡ እዛ ሰበይቲ ናብ ገዛ ክትከድ ከላ ብሕርቃን ብሕሱም ሕርቃን በቃሲ ኣውፅለይ ውፅለይ ካብዚ ውፅለይ ሰበይተይ ክትመፅእ እያ ቤዛ ከይተዕብድኒ ውፅለይ ኢሉ ደፊኡ ዋ እምበኣይ ኣነ ዝኩሉ ዓመት ለኣኻላት ፀብኹ ሰበይቲ እውን ተመሪዕኻ ለኣኻ ተፀብኺ ኢለ ንስኻ ሞይትኻ ኢለ ብዙሕ ብሓዘን ተሰይረ ውላድ እውን ኣላትካ እያ ናይ ምንታይ ውላድ ውፅለይ ኢሉ ይደፍኣ እሞ ልክዕ ዛለለታ ንሳ የለውጋዕልኩም ኣለኹ ከምዛ ልረአ ክዶ ትመስሊ ከይትብሉ ምናልባት ማለት እዩ ዛለውጋዕታ እዛ ቆልዓ እየ ከይድኹም ለ ሰምዕዋ ትኽእሉ ኢኹም ኣሕፅረ ኣቢለ የለዋጋዐኩም ኣለኹ ስለዚ ከምዚ ኢሉ እዚ ሰብኣይ ደፊኡ የውፃ ሰራሕተኛታት እኒአውዎ እዮም ሃፍታም ኮይኑ እዩ ተመርዒዩ ለኣገዲፉ ለኣጠሊሙ ከም ልሞተ ኮይኑ ኣርዱኡ ኢሉ ብዕሩኽቲ ወረሰ ዲዱሲ ልጎረባብቲ ክነግር ገይርዎ ምስ ዓርኩ ተመሻጢሩ እዩ እዚ ገይሩ ግን ተረዲኩም ትመርድእ መንዳ ኣምፅኡ ከመይ ገይሮም ዳኣ ሰባት ነገሮም ዋትልኩም ዓርኩ ሰዲዱ እዩ ከምዚ ገይሩ ከም ልሞትኩ ጌርካ ርድደሊ ኢሉ ማለት እዩ ስለዚ ከምዚ ምስ ገበረ እዛ ወላዲታ ድማ ከይዳ ኣሲዳት ዝተባሃሉና ባራኪና ዝኾነ ኣሲድ ጋዝና ብሓደ ሓዋዊሳ ሰትያቱ ምስ ሰትየቶ ዝጋዝና ጋዝ ባራኪና ለክልቲኡ ሓዊሳ ሰትያ ዳርጋ ክትሞት ኣብ ኣፍ ሞት ነይራ ብብዙሕ ስቃይ ሓሊፋ እዛ ጓላ ኣላዒላታ ናብ ቤተሰባ ላው ጎንደር ተመሊሳ ካብ ኣዲስ ኣበባ ድሕሪኡ ጓላለ ጠንካራ ለኾነት ከይዳ ምንም ሰባት ኣይተናገረት እዚ ኮይኑ ኢላ ዳኣ ግን ወላ ሓንቲ ኣቦኣ ከምልሎ ኣይትፈልጢ ነይራ እዛ ቆልዓ ጎቢዛ ነዳኣ ሰሪሓ ትኾን ነይራ ነዳኣ ሰሪሓ ስከናኸን ኣዝያ ጠንካራ በቃ ነሰርሕ ነይራ ማለት እዩ እዛ ንሪኣ ኣለና ሓፍትና ድሕሪኡ ሰሪሓ ስለደዋኣ ገዛ ክራይ ተኻርያ ላኣክቲ ሕጉሳት ጀምር ነይራ ካብ መዓልትታት ሓደ መዓልቲ
ዝልገበሮ ኩሉ ነገር ኣይተናገረት ቀሲል ሰትያ ለሃለት ብኻሊእ ሕማም ለሓመት እዩ ልመስሎም ነይሩ ሽሮ ግን ብዙሕ መድሓኒታት እያ ድሒና ድሕሪ ነዊሕ ኣዋርሕ እዚ ዝገጠማ ናይ ኣቦኣ ብሂወት ከም ዘሎ ኣይተናገረት ኩሉ ሒዛቶ ነይራ ማለት እዩ ካብ መዓልትታት ሓደ መዓልቲ ኣነ ዓለም ይኣኽለኒ በቃ ክምነን እየ ዓለም ተኣኽለኒ ወላ ሓንቲ ትርጉም የብላይ ዓለም እዛ ጓለይ ጠንካራ ኩኒ ጎበዝ ኩኒ ሰባት ከይተኣምኒ ኣብዚ ዓለም ለፍርሕ ነገር ኣውሬ ለፍርሕ ኣውሬ እዚ ኣብዚ ዓለም እንታይ እዩ ኢላ ሓቲታታ ጓላ ካብ መዓልትታት ሓደ መዓልቲ ማለት እዩ እዚ ታሪክ ኩሉ ነገር ሒዛቶ እያ እዛ ሰበይቲ ውሽጣ ኣይ ዝለፍርሕ ነገር እዚ ዲናሶር ዶ ይኹን ኣንበሳ ዶ ይኹን ትብላ እዛ ቆልዓ ኖኖ ኣይኮነ ብጣዕሚ ለፍርሕ ኣብዚ ዓለም ወዲ ሰብ እዩ ለዲናሶር ለጥፍኦ እውን ሰብ እዩ ዲናሶር ሓዊ ካብ ኣፉ ይተፍእ ነይሩ ወዲ ሰብ ከዓ ካብዚ ዓለም ኣጥፊኡ ስለዚ ወዲ ሰብ ብጣዕሚ ሓያል እዩ ሰብ ምዃኑ እንድሕር ዳኣ ለይተጠቒሙሉ ኣውሬ ክኾን ይኽእል እዩ ስለዚ ካብ ሰባት ተጠንቀቕ ኢላ ተመኽራ እሞ ናብ ቤተ ክርስቲያን እየ ኢላ ምስ ወፀት ብኡ ገይራ ገዳም ከይዳ መኒና ዛዲኣ ማለት እዩ እዛ ቆልዓ ከዓ ኣደይ ደገፈይ ነይራ ኣደይ ኩሉ ነገረይ ነይራ ኩሉ ታሪክ ኣውጊዓትኒ ከምዚ ኢላ ክምነን እየ ዓለም ተኣኽለኒ ኣይደሊ ዓለም ኢላ ኣደይ ወላዲተይ ድፎትያ ሞራለይ ነይራ ኩሉ ነገረይ ነይራ ገዲፋትኒ ኸይዳ እዚ ኩሉ ታሪክ ግን ገዳም ክትከድ ከላ እያ ተናጊራ ለስድራኣ ይኹን ለኣይኹን ማለት ታሪክ ትፈልጦ ዋላ ተነበረታ ቆልዓሲ ትልገጠማ ምስቲ ኣቦኣ ግን ሒዛቶ ነይራ ላብ ገዳም መኒና ዘቆልዓ በይና ትርከብ ኩሉ ነገር ዝረንዝሕና ብኸየት ኣዋጊዓ በቃ ምስኣ እየ በኸየ ኣነ ምስኣሲ በኸየ በቃ እሳ ናበኸየት ኣነስ ናበኹ ኮየ ኣዳሚፀ እዮ ለይዳመፅኩም ከይድኩም ተዳምፁ ትኽእልኩም ኣማርኛ ትሰምዑ ኣማርኛ ለይትሰምዑ ከዓ ናዚያ ንፅልኩም ኣለኹ ማለት እዩ ብርኻቲ ኣነ ኳ ሕፅር ሕፅር ኣቢለየ ኣነ ግን ምስኣ እየ በኸየ ኣዝዩ ልሕዝን ታሪክ እዩ እዛ ቆልዓ ከዓ ናይ መስተ ኮይና ብሕርቃን በይና ስለዝኾነ ብቸኝነት ኣጥቂዕዋ መስተ ይሰትየ መስተ ተለይሰትየ የጨነቐየ ርእሰይ ትብላ ፀሓፍትና እግዚኣብሔር ይሓግዝ ባይ